ما سید ہاشمی ریفرنس لائبریری کمیٹی ءِ پیسریگیں صدر و انی کابینہ ءِ بہر کہ آ وتی تجرباتاں گوں کمیٹی ءِ اے دگہ سنگتاں گوں ہمگام انت و اے کاراں دیما برگ انت۔ واجہ غلام رسول بلوچ ءَ گوں دستبندی کناں کہ آ بئیت وتی ہیالاں درشان بکنت۔ واجہ صدر اجازت ءَ چہ وتی پاسیں مہمان استاد اے آر داد ءِ اجازت ءَ چہ پنڈال تہا نندوکیں منی برات گوارا۔ انچو کہ شما معلوم ہے کہ سید ہاشمی ریفرنس لائبریری استاد صبا ءِ زند ءِ مستریں کارپداں چہ یکے۔ ہما روچی کہ استاد شہید کنگ بیتا، الما بازیں مردماں اے دعا ونتگ بی کہ انا للہ و انا الیہ راجعون۔ بزاں کہ صبا ءِ ہواریا صبا ءِ اے لبزانکی کاروان، اے کتابانی گنج یک شیمے واسطہ دفن کنگ بیتا۔ ما چندیں سنگتانی انتہائی زیادہ سک باز منتاں گراں کہ آیاں اے ڈبہ وتی سرا زرتا و اے کار دیما برتا۔ انچوش کہ منی دیما کامریڈ نشتہ، رمضان بامری، اے ہما امید، تو اے ہما سنگت بیتگاں کہ ایشاں کدی بھی چک نہ جتا، پشتا نہ چارتا۔ اے ڈبہ کہ زرتا وتی کوپگاں دیمتر بیانا بیتگاں۔ اور ملیر تہا قاصر مئے ناصر جمال صاحب ہیں، ظریف ہیں، ایشی ءَ چہ بید سلمان ءُ دگہ بازیں سنگت انچیں ہستاں کہ آ مروچی بھی ایکٹیو آں، وتی ایکٹیو پارٹے ادا کنگا۔ یات کنے کہ مارا اے کار ءِ دیما برگ واسطہ بازیں جنجال مروچی ہم مئے دیما آیاں، زی ہم مئے دیما بیتگاں۔ مست زی مئے کارپد و کارنامہ گیش بیتگاں، روچ پہ روچا مروچاں مئے کارپد و کارنامہ کمتر بیاناں۔ آئی ءِ وجہ اشیں کہ مردمانی نگیگی انت یا مئے وتی کم نزوریاں۔ مروچی مارا اے شگان جنگ بیتیں کہ ما وتا ہم گندگیں اے چیزا، مئے وتی توکا ہم مارگیں ما اے چیزا کہ ہما چیز کہ بیگ لوٹاں آ مئے تہا مروچی موجود نیاں۔ ما لوٹیں کہ مئے لبزانتکار، مئے کواس، مئے زانتکار آ بیائیں اے لائبریری ءَ گوں ہمگرنچ بہ۔ ما ہما ٹیما کہ کارمستر بیتگاں ہم منی گوشگ ہمے بیتا وتی لبز زانتکاراں گوں اور کواساں گوں کہ بیائے اے ڈبہ ءَ بسنبھالے۔ زی ہما ترس و بیم کہ بیتا آ ہلاس ایں۔ مروچی آ ترس و بیم نیستاں۔ لہذا ما یک دگہ گپے ہوں ادا جنگ لوٹاں کہ سنگت، خاص کر کامریڈ واحدہ و دگہ سنگتانی گما ہما سنگت کہ کتاباں چھاپ کنگایاں و خاص کر مئے سنگت کامریڈ واحد ءِ مزنیں جہد ایشی تہا ما سنگتوں ہمے گوشاں کہ کتاب مئے کرا کم پیداگیں اور بلوچی تہا کہ کتاب شائع بیگایا، شنگ بیگایا، آ کتاب یک حدے تک مئے کرا کایاں، بلے سرجمی آ کتاب مئے کرا آئیگا نیاں۔ لائبریری ءِ ہما سنگتاں کہ آ کتاب دستا دارنت تو کتاباں ہر جاہ کہ جاگہ چھاپ باید ہمشی کہ آ سنگت بیایں کہ آ کتاب سر بکناں لائبریری۔ دومی شی کہ نوکیں کتاب کہ درکا انت، آ کتابانی ہم مئے کرا آئیگے کمی انت۔ آئی وجہ شی یکے ما وتی نزوری ہمشی کہ مئے اکیڈمی کہ ہرچے ہستاں آیاں ما نہ لکھیں۔ ہما کہ کتاب چھاپ کناں آیانی گوں مئے تعلقات کمو چو پرشتگاں۔ زی کمو بہتر بیتگاں، لیکن مرچی ما محسوس کناں کہ آ پرشتگاں۔ باید ہمشی کہ ما وتی آ جستے تعلقاتاں بہتر بکنے و آ ما کہ زی کہ مئے لیٹر بازی بیتا تو آیا ما وتیگا برجم بداریں۔ ما واجہ رمضان بامری کہ اتکا ما وتی گپا ہمدا گونڈ داراں کہ پرچے کہ من لوٹاں کہ آہاں شمئے دیما چندے گپ بجنتے۔ تو ما ہمے گوشاں کہ شمئے کمک مئے واسطہ باز مزنیں گپے۔ زر ءِ جہاں تک تعلق ایں، آ ہدایا کبریں، مارا کبریں، او لائبریری کبریں کہ ما چندے سنگتاں کہ آ ہر ماہ یک پوڑی ءَ یا یک جو ہستے پوڑی ءَ دینت کہ بس مئے کار دیما روگے۔ او ما وتی وس و واک باز کتگاں، گورنمنٹ ءِ نیما مارا ہچ زر و چوشیں کمکے نہ رسیت۔ ما شمئے سنگتانی منتواراں کہ مروچی اتکا، شما اے پروگرام سرجم کتا اور سید ہاشمی ریفرنس لائبریری ءِ پروگرام اور سبا ءَ خراج تحسین و خراج داد پیش کتا، شمئے منتوار۔ History maker Balochi.